حالی که دیگر آمده است بابای حاجی میرزا گوید که آیا شخصی روزخور پیش در آید نماز مردم را خواند می شود یا نه؟ حاجی میرزا گوید اگر انالیز یا خون سپاریم روزه می شکند یا نه؟ بابای حاجی میرزا گوید که آیا از الله بخواهی که جانت را بگیرد گناهگار می شوی یا نه؟ حاجی میرزا گوید که شخص مرتکب گناه می شود، از الله بخشش می پرسد، توبه کند، آیا در روز قیامت اگر گناهانش بخشیده شده باشد عذاب می کشد یا نه؟ بابای حاجی میرزا گوید طرز خواندن سجده سهو چگونه است؟ تسبیح را چند رکعت نیت میکنی و چی طور میخوانی؟ نماز تسبیح را در کدام روز خواندن؟ الحمدلله رب العالمین و الصلاة و السلام علی رسوله الکریم و علی آله و اصحابه الی یوم الدین. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران و خواهران عزیز، مثل وعده های پیشینه یک چند سوال های در پیش من انتظار جوابند. انشاءالله این سوال هایی که بر من ارسال شدن از خدای مهربان امیدی او را داریم که آن چیزی را که عزیزان خدا، آن چیزی را که در کتاب های ما و شما جواب اونها موجود هست من به گوش شما میرسانم. بابای حاجی میرزا گوید که آیا شخصی روزخور پیش در آید نماز مردم را خواند می شود یا نه؟ اگر شخصی روزخور عالم باشد و ولی عذر داشته باشد، عذر که مقصد بیمار است یا مسافر است یا یگان مقصد عذر دارد که برای او خوردن روزه جایز باشد، البته میتواند که مقصد پیش در آمده نماز مردم روزه دار بخواند. لیکن اگر قصدن و یا یگان عذر ندارد ولی روزه میخورد، این خیل امام از پشتش نماز خواندن از شبهه و از شک خالی نیست. برای همین ما پشت نفرهای نماز خوانیم که البته به البته در اونها یک تقوا باشد، در اونها یک ترس خدا باشد. نمازی که از پشت وی میخوانی و نمازی که از پشت یک امام میخوانی که در او توفیق و در او محبت کم است، البته در ثواب فرق میکنه. برای چی عزیزان خدا میگن، حتی میگن جناب عالمگیری در فتاواش میگد که پدرها میگد مصلحتی به فرزنداتون که حتی تابوتونه حرکت کنین آدمای خوب بردارن، حرکت کنین آدمای خوب جسد شما را شوین، حرکت کنین آدمای خوب شما را در قبر مانند. برای چی این سخنان؟ زیرا که آدمای خوب به معنای آدمای با تقوا و آدمای خدا ترس، آدمای به خدا نزدیک، البته اونا مقام و منزلتشون پیش خداوند با دیگر است. از این لحاظ اگر به شرط عذر داشته باشد میلش، لیکن بی عذر باشد، یگان آدمی که البته توفیقش محبتش زیادتر است، اگر چندی آدم دانشمندم باشد لیکن روزش بی عذر میخورد، از پشت این شما نماز نخوانید. خب سیوم سوالی کرده است بابای حاجی میرزا گوید اگر انالیز یا خون سپاریم روزه میشکند یا نه؟ البته وقتی که ما برای تشخیص، برای معین کردن آنی که ما بیمار هستیم یا نیستیم، خب اگر از ما خون میگیرن این یگان زیانی بر روزه ما ندارد. یا اینکه اگر ما در همین رمضان هیجامه هم که کنیم، هیجامه خون سپاریدن، اگر خون سپاری هم که کنیم، این بر نماز ما یگان زیانی نداره. یا یگان بدن ما اگر خون هم که جاری شود و از شکننده های روزه به شمار نمی رود.
بابای حاجی میرزا گوید که آیا از الله بخواهی که جانت را بگیرد گناهگار میشوی یا نه؟ یعنی نفر برادران عزیز به طرف الله دعا میکند که خدایا جان ما بگیر، خدایا مقصد از همین زندگی بیزارم، خدایا مردن میخواهم. آیا همین میگه در شریعت درست است یا نادرست؟ اینجا ما حدیثی داریم از پیامبر نازنین که حدیثی هم بخاری است هم مسلم است. جناب امام ابو هریره روایت میکند که پیامبر ما گفته بود است لا یتمنى احدکم الموت اما محسنا فلعله یزداد و اما مسیئا فلعله یستعتب. شما هیچگاه به سوی خداوند دعا نکنید که خدای جان ما بگیر، خدایا من از همین جان بیزارم، خدایا من از همین حیات مانده شدم، خدایا مقصد حتی بیمارم که باشی، حتی اگر مشکلات هم به سرت بیاد، یعنی حق این دعا کردن میگن نداریم. اما محسنا فلعله یزدان. زیرا عمر برادر عزیز، حیات این خود بسیار نعمت ہے. تو ناشکری از نعمت حیات کردی سی، ناشکری از همین دادگی خدا کردی سی. برای این پیامبر میگه اگر به شرط نیکوکار باشی، تا از خدا مرگ طلب نکن، تا از خدا عمر طلب کن که آدم نیکوکاری با نیکیات به مردم میرسه. اگر آدم بدکارم که باشی از خدا مرگ طلب نکن و حیات باشو، توبه کو به سوی خداوند که تا که ترا گناهات ببخشد. زیرا با این فعلی بدت مقصد اگر یکی خدا جان تا بگیره و روی پیش خداوند تو راحت نمیبینی. برای همین نه آدمی خوب نه آدمی بد از این نعمتی که خدا بر اونها داده است حقی طلب کردن ندارند، بلکه پیامبر طرز طلب کردن را برای ما این گونه نشان داده. گفته است اللهم احیینی ما کانت الحیات خیرا لی و توفنی اذا کانت الوفات خیرا لی. پیامبر گفت اگر بسیار بسیار شما اگر خواهید که دعا کنین به سوی خداوند، این گونه دعا کنین خداوندا زنده بدار مرا اگر همین حیات برای من خیر باشد، یعنی اگر همین حیات برای من خوب باشد نیک باشد، یعنی همین روزهایی که برای من داده بر زیان من نباشد بر ضرر من نباشد، خدایا همین حیات برای من نصیب بگردان. و باز در دامش گفت خدایا مرا بمیران و توفنی اذا کانت الوفات. خداوند مرا بمیران اگر همین وفات من برای من خیر باشد، یعنی اگر همین مردنم برای من نیک باشد و خیر باشد و مقصد برای من خوشبختی بیارد، خدای میلش جان ما بگیر. یا اگر حیات برای من خوبی داشته باشد و سعادت بیارد، خدای حیات برای من نصیب بگردان. این طرز دعا کردنش این است. ما نمیتونیم این خیلی در حال یک سختی بالا من آمد یا مشکلات آمد یا اگر چیزی هم نآمد مقصد من این دنیا را که ترک کنم و آخرت برم، اینجا هم حق نداره که از این نعمت ناشکری کنیم. خب بابای حاجی میرزا گوید که شخص مرتکب گناه می شود، از الله بخشش می پرسد، توبه کند، آیا در روز قیامت اگر گناهانش بخشیده شده باشد عذاب می کشد یا نه؟ بندگانی که اگر به سوی الله رجوع می کنند، از خدای مهربان در کردگی هاشون پشیمانی می کنند و به سوی خدای مهربان استغفر الله میگن، توبه می کنند و از کردارهای کردگیشان پشیمانی می کنند، الله مهربان گناه اینها را می بخشد، بدی های اینها را به نیکی مبدل می کنند و روز قیامت هم اینها را عذاب نمی کنند. خوش به حال کسانی که علاوه خصوص در این ماه مبارک رو به توبه میارن، رو به استغفار میارن،
پیش الله پیش خالقشان دیگر گناه نمیکنن، بلکه پشیمانی از کرده هاشون میکنن و منبع حیاتشون نیک میکنن و خیر میکنن. خوش به حالشون. عزیزای خدا میگفتن که زندگی مخصوص بهر بندگی است، زندگی بی بندگی شرمندگی است. عمر آن که صرف گردد در حضور ذکر او، حیف عمر در پی این نفس کافر میگذرد. خداوند برای کسانی که البته گناه کردند و امروز هم تا حال پشیمان نشدند، خدای توفیق این پشیمان شدن و توفیق این توبه کردن برای اونها نصیب بگردد. بابای حاجی میرزا گوید طرز خواندن سجده سهو چگونه است؟ طرز خواندن سجده سهو ما وقتی که در بین یگان ترکی واجب میکنیم یا گوییم که تأخیری فرض میکنیم، اول ما باید از اینها آگاهی داشته باشیم که واجب‌های در نماز کدام عملها هستند یا تأخیری فرض کدام عملها را ما در داخل نماز انجام ندهیم یا انجام دهیم که تأخیر به فرض می شود. برای اینا این خودش یک موضوع کلانه. یعنی اگر ترک واجب شد، کسایی که می دانند، یا تأخیری فرض شد، اینجا در سجده سهو لازم می شود. سجده سهو برادر عزیز وقتی که ما تشهد در آخر که خواندیم یک طرف سلام میتیم، ولی بسیاری آدم میگن همینجا دو طرف نه، اصلش اساسش برادر عزیز یا اصح روایت بر همینه که یک طرف سلام میتیم و دو سجده دیگر میکنیم، یک بار دیگر باز همون تشهد التحیات یعنی اثر نو میخوانیم و دعاهایی که در پشتش است اونها را میخوانیم. تمام سجده سهو همینجا به جا میآید. اگر در درون نماز دو واجبم ترک شد، سه واجبم ترک شد، با یک سجده سهو همش کامل می شود. در دام گفته است نماز تسبیح را چند رکعت نیت میکنی و چی طور میخوانی؟ نماز تسبیح را در کدام روز خواندن اجازت است؟ نماز تسبیح برادرای عزیز حکمش مستحبه، یعنی کسی خوانه ثواب میگیرد، کسی نخواند گناهگاری ندارد، یعنی از زمره نمازهای نافله. ایرا عزیزای خدا میگن در یک روز یک بارم که بخوانی، همون ساعتهای اگر مانع نماز نباشد، یعنی وقتی که صبح دمیدگی در نخوانیم، وقتی آفتاب برآمد یا بعد پیشین باشد، پیش عصر باشد یا بعد شام باشد یا بعد نماز عشا باشد، این حالت ها در اجازت است. میشد در یک روز یک بار، در یک هفته یک بار، در یک ماه یک بار، در یک سال یک بار یا در عمر یک بار هم که خوانیش میگه کفایت میکنه. طریق نیتش همون نیت کردم بگذارم 4 رکعت نماز تسبیح، یعنی عبارت ای 4 رکعت. در همین 4 رکعت برادرها و خواهرای عزیز ما باید در هر یک رکعتش 75 بار همین کلمات بگیم سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر. بعضی روایت های دیگه در ولا حول ولا قوة الا بالله هم آمده است، ولی همینه که من گفتم سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر، انا همینم که در هر رکعت 75 بار باید ما گوییم، در 4 رکعت همین 300 بار باید گفته شود. این نماز تسبیح میگن. یعنی وقتی که ما سوره فاتحه را که خواندیم در یکم رکعت، زمی سوره که کردیم، بعد زمی سوره 15 بار همین را میگیم. رکوع در رفتیم، در رکوع 10 بار میگیم. ای رکوع که بلند شدیم ببینید با 10 بار میگیم. سجده دا میریم 10 بار میگیم. میخیزیم در حالت ای سجده، حالت جلسه میگیم نشستن 10 بار میگیم. با رفتیم
саҷдада бо 10 бор бигем, бо нишастем бо 10 бор мегем. бибин анами қадар аллакай 75 бор мешавад. яъне 15 бор баъди зами сура аст, баъд 10 баъди анамин рукӯву баъди саҷдаҳову ҳоли ҳисоб кунед, худаш 60 бори дига инош, он 15 дига қати 75 бор дар як ракат. ҷамъ 300 бор ами калимара гуфтанд. ира меган намози тасбеҳ. бобои ҳоҷӣ Мирзо гӯяд ки бесаҳархӯрак рӯза ҷоиз аст ё на? ман пештар ира ҷавобша гуфта будам ки пайғамбари нозанин гуфта буданд тасаҳҳару фа инна фи суҳури барака. шумо саҳархезӣ кунед, яъне ҳадди аққалам бошад як пиёла чояи обай нӯшед, зеро дар он саҳархезӣ шумо пайғамбар гуфт баракат аст, дар ӯ хайр аст. лекин агар касе ки бисёр мушкилаш омаду ва рӯзи дароз мақсад ҳамон қуввати нохӯрда надошта бошад ё одатша мебошад, вай рӯзаш дурустай, рӯза дурустаю, вале аз ин таъкиде ки пайғамбари нозанин карданд ки шумо баракат меёбед, шумо хайр меёбед, албатта чи ҳаст, мо аз инш бебаҳра мешем. бисёри нафарҳое ки саҳар намехӯранд, дар ними рӯз пушаймонӣ мекунанд, дар ними рӯз азият мекашанд, баъд мумкин ки дигар маломат кунанд, мумкин бетоқатӣ кунанд, ки дигар аз савоби ӯ рӯз баъд маҳрум мешавед. барои ҳамин чизе ки дастуроти шариатай, ин бисёр ба нафъи мо, ба фоидаи мо. аз ҳамин лиҳоз аз ин баракот ҳам худона бенасиб накунем. хоб бобои ҳоҷӣ Мирзо гӯяд оё намози хуфтанро дар соати 2 шаб дурустае? 2 шаб ҳам дурустае. мо ака ҳаракат кунем бародарои азиз ки то ҳамин соатҳои мақсад 10-11 шаба хонем, дигар вақтҳои кароҳияташ мақсад боқӣ намемонад. чӣ қадар агар таъхир кардем, қисми охири шаб рафтан гирифтем, намозҳомон дуруст мешавад, валекин ба ҳар ҳол кароҳият пайдо мешавад. саволи дигаре ки дар ин ҷо омадааст, ки бисёри бародаро бо телефонам ин савола мекунанд, ин аст ки меган имрӯз ба сабаби ҳамин пешгирии ҳамин беморӣ рӯзаҳомона бихӯрем. барои чӣ? барои он ки мақсад ҳамин иммунитетмо нағалтад. мардум яъне фақат ба як мақсаде бигем ё ба як хулосае омаданд, ё касе инҳоро мақсад тавсия додааст ки шумо барои оне ки мақсад иммунитеттон нағалтад ё ба ҳамин дард мубтало нашед, шумо рӯзаҳотона бихӯред. бародарони азиз, ин албатта узр ҳисоб намешавад. касе агар ҳеҷ беморӣ надорад, касе ки ягон мушкилоти дар саломатиш надорад, фақат барои оне ки ман бояд рӯзама бихӯрам ки иммунитетам баланд шавад, то ки ба ин дарди имрӯза мубтало нашам, дар ин бародари азиз шумо гунаҳгор мешед пеши Аллоҳи меҳрубон. барои ҳамин ман акуд далелҳои шаръӣ наёрам, далелҳои мисол аз ҳадис наёрам, фақат ман як сухани доктори рус ки Александр Леонидович Мясников, шумо метавонед дар интернет дар бораи ҳамин доктор Мясников агар дар ҳамун поиск агар битен, барои шумо маърифиш мекунад ки ҳамин доктор ки аст. бинен рӯзи 25 апрел, ҳамин 25 апрел як барнома дошт ҳамин одам. ин дар интернетҳо ҳаст. вай дар барномаш чӣ гуфт? ман айнан чизеро ки гуфтааст дар болои варақ овардам, барои шумо мехонам. мисол сухани як одами докторае. ин одам табибае, як табиби бисёр маъруф машҳур. ин барнома дорад, як барномаи махсус мебарад дар бигем ки шабакаҳои ҳамон Русия.
که شما را از طریق اینترنت با آسانی یافته میتونید. و چی گفت؟ گفت که رمضان با ایمونیتت انسان در همین دوره خروج کرونا ویروس خوف ندارد. وقتی سوالش کردن چی گفت؟ گفت رمضان یعنی در همین دوره ای که همین کرونا ویروس خروج کردگی است هیچ زیان گفت ندارد، یگان خوف ندارد. وای گفت ایمونیتت وقتی ضعیف می شود که معده پر باشد. همین دکتر میگه معده وقتی پرای یعنی وقتی که تو میخوری شکم تا سیر میکنی با گفتی خودت که ایمونیتت مستحکم میکنی، این دکتر میگه که وقتی معده پر شید همینجا ایمونیتت میگه ضعیف میشود. خب حال آنکه مسلمانان دائم در حالت شکم خالی نیستند بلکه صبح و شام خوراک میخورند. این سخنهای همین دکتر است که یعنی مسلمان مقصد دائم شکمش خالی نیست. در رمضان سحر میخورد بیگا میخورد. اگر از روی انصاف گوییم برادرها بعضی هامون حتی احساس گرسنگی هم نمیکنیم. بعضی هامون احساس گرسنگی هم نمیکنیم. خب گفته است بلکه صبح و شام خوراک میخورند که این برای ایمونیتت گفته است کفایت میکنند. همین خوراکی که سحر بیگا میخورند برای نگه داشتن ایمونیتتشون همین کفایت میکنند. گفت من دکتری کسبی ام. این عیناً سخنوی را من ترجمه کردم. من دکتری کسبی ام، من دیندار نیستم. یعنی بعضی ها ممکن فکر کنند که من برای خاطر آدمای روزدار میگم. گفت من یک دکتری کسبی ام، من خودم دین ندارم. گفت حتی چی گفت؟ پدرم گفت خریستیان است، مادرم مسلمان است، من به یگان دین گفت پیروی ندارم و در یگان دین معین نیستم. فقط گفته میتونم که روزه گفت ایمونیتت رو مستحکم میکند. این الله اکبر برادر عزیز. این سخن یک آدمی که میگه من دین ندارم، من پیروی از یگان دینم نمیکنم. یعنی در یگان دینم برای خودت انتخاب نکردم. سخن یک آدم مشهور و معروفی که از تمام مقصد گوییم جهت‌های طبی آگاهی دارد میگه روزه ایمونیتت مستحکم میکنه. پیامبر میگه سامو تصیحو، شما روزه بگیرین تندرست میشین. از این لحاظ برادرای عزیز شما میدونین که اگر بسیار اگر وزنی بد بیاد آمارها میگه که 250,000 آدم مرد. آمارها دادیستن. آیا همین 250,000 آدمی که مرد همه یگان تاش ایمونیتت نداشتن؟ آیا همه به ایمونیتت بدن؟ برادرای عزیز مسلمان های خیلی گرامی شما یک چیز فراموش نکنین که حتما چیزی را که الله خواهد همون می شود. من گفته بودم که شما از اسباب استفاده کنین. شما مقصد بگن که در خانه بشینین دهانتون بندین بگن مقصد مسافه 1.5 متر با یک برادرت بیست. بین یعنی هر چیزی که دکترها طبیبها برای ما توصیه میتن ما باید اجرا کنیم. ما باید ای سرکشی نکنیم، نگیم که نه ای گپا اصل ندارد، نه ای گپا اصل دارد. لیکن اگر الله مهربان بر بالای ما همون ساعت ما را تمام کرده باشد، اگر مردن ما وقتش آمده باشد، به همین احتیاطامون به همین ایمونیتمون هم خدای مهربان جانمون نمیگیرن. برای همین اینقدر مقصد در اصلا همین ایمونیتت شما یک بارک در داخل همین اینترنت خطون دارین این کلمه لاتینی های معنای این ایمونیتت خودش یک آزادی های. آزادی یعنی خودت همیشه آزاد احساس کن. ایمونیتت ما را امروز هر چی غلط نمی ترس. بسیاری مردم در تهلکه در ترس های
рӯзи дароз мақсад ҳамин кофтаву чико кардан дар коро чӣ бихӯрем фалону дигар. На, ин тарса вақте ай вуҷуду дур ку чхеле ки нами ғазаб вақте одам ғазаболуд мешавад. бародари азиз, шумо медонед ки тавозун дар ҳамин бигем саломати одам гум мешавад, ҳаракати хунш дигаргун мешавад. бинен иштиҳош банд мешавад. одаме ки дар ғазаб бошад, анами одами дар тарсам анами хелай одам вақте дар тарс қарор мегирад ки ҳолум чӣ мешавад, мақсад зинда мемонам, мебарам, ичхелӣ мекунам. вақте доим дар ҳамин андеша бошад, нафасгиришам қинай, иштиҳо ҳам бародари азиз надорад, асабшам хуб кор намекунад, дигар иммунитет дар ӯ пайдо намешавад. ба ин хотир шумо ҳамин тарса аз вуҷудтон дур кунед, иншоалло такяи бо аллоҳ кунед, аз асбобо аз ин василаҳое ки ҳаст истифода барен, вале такяи бо аллоҳ кунед. иншоаллоҳ чизе худо бихоҳад, бародарои азиз ва гиромӣ, ҳамон мешавад. барои ҳамин ин иммунитет, барои иммунитет пайдо кардан ман рӯзама бихӯрам, ин дар шариат иҷозат нест. иншоаллоҳ шумо ҳам рӯзатона бидорем. худои меҳрубон барои шумо қувват ҳам мебахшад, барои шумо иммунитет ҳам ато мекунад. инҷа иншоаллоҳ суҳбат ман қатъ мекунам. худо хоҳад боз саволҳое ки дар пеш дорам барои шумо иншоаллоҳ байни ҳамин як рӯз ё ду рӯзи дигар барои шумо боз ҷавоб мегардонам. салому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ. бардорони азиз, сабтҳои нави ҳоҷи мирзоро ҳар рӯзи сешанбе ва ҷумъа метавонед аз канали Нур ТВ тамошо кунед. ссилкаи канал дар описанияи видео даромада обуна шавед ва интизори видеоҳои нав ба нави устод ҳоҷи мирзо бошед.